مچکائی واسطہ مخلوق ریاں، مردمان منت کناں، زر دیاں، پکنک کناں، برینے کہ مشما 10 و 12 مردم، چار و پنچ مردم یک دلیں یک جاگہ بباں، مشمے ٹائم پاس ببی۔ اے وڑیں روچاں خیر و خوشی ما شما بہندن، مسکرائنن، وتی ٹائم پاس بکنن۔ بلے شما لک ستائش کرزے کہ شما وتی گسے تہا، وتی برادری آرا، وتی یونٹ آرا پدا گتا یک جاگہ کرتا، پدا گتا اتحاد کرتا، پدا ہما یا شما مرا نزانتا، گوش کرت نہ کرتا یا عہد کرت نہ کرتا۔ نوں اے مرچی عید ءِ حوالے ءَ، اے وشیں روچے حوالے ءَ، اے یک باز جوانیں میسجے ششمیں نیمگا پما بوتاں۔ ہمیشرا گوشن یونٹ، ایشرا گوشن یونٹی۔ یونٹ انگریزی ہما اتحاد و اتفاق، یونٹی ہما انت کہ پدا ما شما درہا یک جاگہ بباں، ایشرا گوشن یونٹی۔ ہمے شمئے وتی یونٹ بہ بیتیں۔ نوں ایشیں کہ چہ جاہے کہ ہمے شمئے درہینانی برازداری ایں، درہینانی گس ایں، وتی سردیں ساہگا، وتی پنکھا ءِ چیرا نشتا، وتی اتحاد، وتی یک جاگہی ءَ را ہما وڑا برقرار دارگا آیاں۔ لیکن بنیادی پارٹی ءَ کہ وقتی یک یونٹ سازی یا کہ یک یونٹ ءِ سسٹم ایر کرتگ ات، آئی تہا بنیادی چیز و ہمیش ات کہ ہر کہ وتی تہا وت چکہ کہ اتفاق و اتحاد ایں، گوتی برادری ءَ، گوتی مردماں، گوتی نزیکیناں آ وترا وت اتحاد پہ کننت۔ تگن ایشا جستش کو کہ واجہ بیا کہ اے وڑیں مسیت اے، ایشی راہ شک کجا رو، مسیت شک کجا انت؟ گوشتے ہمے غیر مسلم ءَ لنکو کر چو اشارہ کو، اے راہ برے، اے نیمگا چو مسیت ایں۔ گوشتے ہمے مردم کہ ہمے امیر ءَ وابا دیستا کہ اے مرد جہنمی اے، غیر مسلم۔ اے جہنم ءَ سوچگا، لیکن ایشی لنکک ہما وڑا سلامت ایں۔ جست کنگ بوجہ تو کہ سوخت بلتی لنکک پرچہ نہ؟ گوشتی ایشی یک نیکی کرتا کہ ایشی کار خیر ءِ نیمگا اشارہ کرتا۔ ہمے یکے اشارہ کہ کار خیر، کار خیر مردم بوتگا، ایشی اشارہ کرتا، اے لنکک ءَ را دوزخ نہ سوچیتے۔ گڑا اما شما وقتے کہ ووٹے داتا غریب، بزکار، یتیم و مسکیناں کہ اے درا کینسر ءِ بیماراں، ایشان لا علاج ایں۔ چونیں چونیں بیماریانی تہا ایں کہ ایشان 60 70 لاکھ زر نیستیں کہ اے وتی جاگہ کپتا و مرتگاں۔ لیکن بازیں ہنچین چیز آئی تاوان کرتا، اے یکا آئی کمال نہ بوتا۔ کمال امے شمے بوتا کہ اما ووٹ داتا، انکسا برتا رسینتا، نوں آئی قلم سکا تیار ایں۔ نوں ہمے قلم پاورفل ایں۔ ہمے قلم کہ دستخط کن یک مردمے را 70 لکھ روپی رسیت ایں۔ ہمے قلم کہ دستخط کنت ایں، ہمے یک غریبی ءِ گسارا آباد کنانی ایشا نوکری دیانت کرت کنت ایں۔ گڑا ایشی ثواب ءِ تہا، ایشی خیر ءِ تہا، ایشی تہا اما شما درہا گون انگوں۔ تو پریشگی ام مچکائی ءَ آہتو ادا شمئے ہم باز مہربانی۔ واجہ حاجی صاحب ءَ کہ مارا گوشتگ ات اما آہتن، شمئے درہینانی باز مہربانی۔ من پدا یک گشتے شمارا پدا گوشینیں، وتی یونٹ، وتی یونٹی ءَ، وتی اتحاد، وتی اتفاق ءَ ہمے وڑا برقرار بدارے۔ ہنگا مستقبل ءِ واسطہ ہم ہمے شکرا شمئے گری ہمیشہ ءِ واسطہ۔ شما وتی یونٹ ءَ انچو کہ حاجی رحمت اللہ صاحب ءَ گوں شریں گپ جت شمئے دیما۔ یعنی سبکی ءَ ہچ فائدگ نیست، تچگ ءَ ہچ فائدگ نیستیں۔ اے شریں چیزے، شریں جاگہ، شریں بلائیں ہمے شمئے عہدیدارانی تہا، اے جاگہانی تہا، اے پنجگور ءِ تہا اولی مردم میر اسداللہ صاحب بوتا کہ سرا بگرے تنگی ءَ تک اگہ 6000 نوکری بوتاں، 5000 نوکری بوتگاں، ما ہر کس ءَ را گٹ کناں، گوشی من اسداللہ صاحب ءَ داتا۔ نہ گپ جا۔ اما وتی براسان شہ گرمکاں واجہ رحمت اللہ، حاجی رحمت اللہ صاحب ءَ را لوٹتا، گوں 10 12 مردم ءَ مہربانی آئی ادا آتا، وتی درسیں دل ءِ اظہار پیدک کرتگاں، گوں ما گپی جتا۔ و باقی شہ گرمکاں ہمے سنگ بوتگاں۔ واجہ ہمے دومی سیمی یونٹ ءِ مردم سنگت بوتگاں، ایشاں ہمدردی آتا، ایشانی دل درسینانی خوشیں شہ میر صاحب ءَ۔ دے شمارا یقین گوشیں، ہرچی کہ مردم ہمے شمئے کرا روت کہ اے پروپیگنڈا کنگایاں، ہر کجام پارٹی ءِ شکلا بہ بی، اے درس ہمے شمئے تہا منافقت پیدا کناں۔ خدا را کسی منافقت ءَ گوش مداری۔ دراں روچا تچگا، من ریا پارٹی ءَ ریا پر وت سبک بے، وت بے عزت بی، کسی کرا عزت نہ بی۔ چنچو وقت ہمے شمئے اے یکیں میتگ ءِ مردم، شما یکے ثبوت کنی، کجام با پارٹی ءِ ملازم شمارا رستا؟ یک پارٹی ءِ ملازمت نی، یک پارٹی ءِ ہمدردی نی۔ انو پنجگور ءِ توکا، انو من تربت ءَ شتگوں، من تربت ءِ روڈاں نہ دیستگاں، پنجگور ءِ روڈ بہ بنا، پورا تربت ءِ مقابلہ آں۔ ڈاکٹر مالک وزیر اعلیٰ بوتا۔ کول حاجی صاحب گپے گا، حاجی رحمت اللہ گپے گا، یک گونڈی سیٹی سرائیں۔ تئی پنجگور تا یہ روڈاں اللہ تیار میرن۔ درنیا میں 120 مردم نوکری آت۔ ہمیں پارٹیاں داندلی کو تہا ہمیں نوکری چہ دستا گوازینتا۔ آیا شمے براس نیا؟ بلوچ نیا؟ لازم کہ تئی یکی پارٹی ببن کہ تو نواں نوکری دے۔ اسداللہ صاحب یہ کارا نہ کنگائیں۔ اسداللہ صاحب گشی 12 پنجگور تم بیلیا، ہنو ما شتگاں درا مشکے مردم، بیلے مردم، لسبیلے مردم، کلات مردم، درست میرے شکرا گرگاں کہ اگر مردمی بی بی، اگر شمار افسری رستا، اگر شمار ایم پی آئی رستا، گڑا اسداللہ صاحب۔ یہ دو شاباش شما یونٹ مردم درا اتگے مرچی، اے عید ملن ما جوڑ کرتا، ٹی پارٹی ما جوڑ کرتا، انشاءاللہ ہمیشہ ہر ماہ تہا یک پروگرام ما ہمیشہ پہ وتی یونٹ ایر کنگا، ہر ماہ یک پروگرام ایر کنا۔ جمعہ روچا شمئے مزدوران چھٹی بی، وتی یونٹ بیائے، ما شما وتی مشورہ، وتی اتفاق کنا۔ پہ سنگتاں، السلام علیکم۔ اور شمارا یہ معلوم انت کہ مروچیگیں اے پلیں مئے دیوان کہ ادا برجاہ انت، بی این پی عوامی نیمگا عید ملن پارٹی، تگے سیکریٹریٹ انت، تگے وزیر اعلی کرا انت، تگے چے تمام بلوچستان ء، بلکہ ایوکا پنجگور ء نہ، تربت ء بھی سجانی سرا فخر بہ بی، ناز بہ بیت۔ بلوچستان ء تہا آئی وزیری بھی سکے ٹوئیں وزیری نہ، اے چیزاں ترا یقین کن، بلکہ ہما سینئریں وزیر کہ کتاباں آ وت پریشان آں کہ آئی ء تہا زان پنجگور ء 4-5 لکھ مردم کہ واجہ اگر 26,000 ووٹ کم و گیش گتا تو صاف ظاہر ہے اے نوکری نیست۔ اے وہدا من تو گنداں، من تو ٹائنتاں، آئینا صدا چہ برز منی جندے گسے تہا انوائٹ کرتا، زالبولان آئینا بریف کرتا، چے وڑا ووٹ دایاں، چے وڑا ووٹا کاسٹ کنے، اپوزٹ گروپ ء فیمیل آنا چے وڑا فیس بکنے، آئینا چے وڑا کنڈم بکنے۔ آیاں کرتگاں الحمدللہ۔ میش میں یونٹ واحد یونٹ بوتا کہ ما شما مثلا قومی اسمبلی ء، صوبائی اسمبلی ء، ما شما 500 ووٹ قومی اسمبلی ء کاسٹ کرتا، 500 میر اسد صاحب ء ہم کاسٹ کرتا داتا۔ ہاں، صرف اسد صاحب ء بارے اے گپ ء گوشیں کہ آ سکے کون نمشکیں استادے مئے، چہ 83 و 84 ء کستے من سرپدوں، من نوہا وانگا بوتگوں۔ آ یک سیاسی لیڈرے بوتا۔ شاید چہ کستے اما باز سکتا چہ اسد صاحب ء۔ اگر مئے چاریں گپاں جنگا ہوں، آئی ہمرا سیاسی شعور چہ 84 و 85 ء داتا۔ ما ہرچی تعریف ء بکنیں، منی خیال گوشی کم ہے۔ آئی انچیں عظیمیں کار کرتا مخلوق ء واسطہ، جیسا اے روڈ بنائینتگاں، روزگار مخلوق ء را داتا، کئی بلوچانی کہ استے مسئلہ حل کرتگاں، کئی غریب و مسکین ء را کہ استے آئی روزگار داتا و ہم دئیگا ایں۔ انشاءاللہ مارا بھی توقع ایں کہ آئندہ واسطہ مزید روزگار داں۔ ہرچی کہ انسانانی بنیادی حق عام سرپد ایں کہ بھئی انسانانی کہ استے بنیادی حق چی چی ایں۔ انسان ء بنیادی حق استے اول سرا ہما کہ پیدا بی، آرا کم از کم آپ ء ضرورت، شما سک لاپ ء پیدا بی، آپ آرا ضرورت ہے۔ دومی کہ استے آ مزن بی، آئی ایجوکیشن ء مسئلہ کہتے ہیں۔ سمجھے؟ ایجوکیشن ء ساتھ ساتھ آئی یک گیسی بی بی۔ گیسا چہ ساتھ ساتھ آرا ہیلتھ فیسلٹیز برسیتے۔ انو ما چہ اسد صاحب ء اے توقع کناں کہ آ کہ استے بنیادی حقوقاں انسانانی بحال کن، ویسے ہی بحال کرتن حد دیا تک۔ غریب پرستیں مردمے، غریبانا روزگاری بداتا، لیکن ما اے ریکویسٹ کناں کہ آ مزید کہ استے غریبانا روزگار بدن۔ ادا غریبانی مزید مدد ء ضرورت ہے۔ انچیں مردم استے انو اسکول وانگا نہیں۔ سمجھے؟ انچیں جنکو کہ استے ما وا دیستگاں۔ آیانی پسانا زر نیستے کہ آ اسکول بواناں۔ ما شہ وتی پیانا زر داتا داخل کرتگاں، لیکن ما اے امید کنیں کہ اسد صاحب مزید ایشانی کسے سیاسی حقوق بحال کن و اے وڑیں زاگانا بچک بہ ما چاہے جنک بہ ما ایشانا مزید اسکول شہ وتی پارٹی ذریعہ چی بہ داخل کن۔ ما بھی گمائی شانہ بہ شانہ کار کنگ ء واسطہ گون۔ جب تک بنیادی حقوق حاصل نہ بہ انسان را کار دیما نہ رینتے۔ من گوشی کہ اسد صاحب ء یک مزنیں طاقتے ہست یارا کہ آ بلوچستان سطح ء کہ استے بنیادی حقوقاں زور بدن کہ انسانی حقوق چی انت۔ تاہم ما آئی تعریف ء باز ہرچی پکنی کم ایں، آئی باز کار کرتا، غریب و مسکینانی باز گوں تعاون کرتا و منا امید ایں مزید کہ استے آ تعاون کہ استے کنت۔ ما آرا مزید موقع دیاں، ما وتی ووٹا بھی آئندہ واسطہ کہ استے آرا دیاں، یونٹ ء ذریعہ بھی بھی، پنجگور ء سطح بھی بھی، انٹرنیشنلی بھی، ویسی آ یک انٹرنیشنل لیڈرے من سمجھی۔ پنجگور ء لیڈر نہ، پاکستان ء لیڈر نہ، انٹرنیشنل بلوچانی یک لیڈرے۔ امید کہ اسد صاحب منی گپاں گوں اشکنی و بنیادی حقوق انسانانی فراہم کنتے۔ روزگار، آپ، ایجوکیشن، اسکول۔ باز باز شمئے مہربانی۔